كوف بلو الراي من يخرق متيو واي دكتوري قالي حميماتني حما على بجهر دايا أجو خدحان زدت خالنا خنقبرينا قالكم كتحاوية كم زغيركم اي تجنقوا دكتور قال قبر بجها كابزو كل عادي زبلت صحاكي مالو يلوم ناينا دباخا مزينا الراين قدم هدبلو اتي زلو صقم قلطو لي من يموسم كذا قالي فيبن الراي فيبن قالي كمي زقبرك زلو كل نقر يزا قالي أجوهي أي تفرحي أبز غسادين عنكاريتين كمز تسكز مسل حبيطلو أكالاتي كله خبيد خامي قبر اللي ميزاني قوديلو حنسب كا إذا عزميك أنزاي قبر اللي الراي كان معاشي زملكتات تراي أبوا حابياتنا يعني رامبر المخلطور حبي لسي خوني بجها دكتور قولنا فوصلنا الراي فيبن حجي حفشاو مرمرة خنقبر الكينا اتي تساقم مسراني وخا كتحاويخي الرايدو هراي نسخت راي تجنقي لعلو كل حمام زخونك جنكتي سلازي أجوخ تسفاق باري نسخم كا أتسنان عوابر تعوانبر كم زغيركم أبقرمي أي تبكيو أي تجنقو نسخم يخم حجي تساقان حايلن تخونوا قالي انتاي دي حامي ما دكتور بجاخ عنده نقرنا هدبلو زي فواس نقر يلن قالكم أبزي حكمنا قرب كدك أسيا دكتور نقرنا عنده بجها تشاقلنا كوين ننزلنا ناي قالكم حمام كانسر كوين تسأنيحو واي قالي قالي اتي حمام ناب كل أكالات فحيلي زكالنا كم مقبارا يكونك أرسنينا واي انت دكتور انت ايدا تقبره هجي نحنا زكالنا غيرناينا اتي حمام قنا نابز عبيت أرزي باتي حزلو قالكم كندينا كيت حلفة قالكم حياليا نساون قدي أغيرايا كابزيز ماتس نايك زابير ترايو نزين تريفنا أزلوا معالتات نفاس كتوسدنا نابت بقبوتا زاوروا في بنقولي يحشك دولو كم يهلخ أبويا دي بزو حيتي تشنقو واي تبكيو بزي شجر سقم زعبي سبيلن كله خانة صبونايو إذا بهير فقادن ترى خوينو كحويه أنت نبيتي إذا قول عسي قرباي حشان أبيك حشال كيو إزقابي هردا يسهل اللامبر ما يتقلوتك فتين كدو ناب كله فتيني ايو قالي زي بتضحكو حكمناها ايلن ما جلت وسيديا بدحري خا حدا كانسر زفوس باسترال ليلوم نس وسيديا نيري انت تمثل الليلة خا سبعي كي نقول كنا حادة انقلاي وسيديا نيري نابزياته هو دلني بس ما آب أنت نبيتي أنت يدور يدك 5 قبري زي نقول اندعي بجاخي زقوران دي تقفيني عقل تصبت يخبراي دحن حجي زحالف حليفي حجي تري نقولك حزنيا انا ما يصلوت نغيت او خا مسبات نفسك مسترخبكي كله زغبركيو تنغريوم وي انت اخبلون بجاخي بعليك وارد امو قالك مس اندو يحش حراي بلهن ندالو حزنيا خنكيد وايزا قالي تقاقي خندي خدا لعلو خلو كتقابريو زلكي أب سراح إجزابيهر مأمانيو أو وانجيلا ماتيوس معرف شو منت زركب
ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዝገበሮ ተአምራት አሎ ሓደ ሓለቓ ሚእቲ ናብኡ መጺኡ ጎይታይ ቆልዓይ መጻጉዕ ሓሚሙ ኣብ ገዛይ ወዲቑ ብዙሕ ይቁን ዘሎ እናበለ ለመኖ ጎይታ ድማ እነኹ መጺኤ ከሕውየ እየ በሎ ብድሕሪኡ ተሓለቓ ሚእቲ ከምዚ ኢሉ መለሰሉ ጎይታይ ኣነ ንስኻ ናብ ቤተይ ክትኣቱ ይበቅዕን እሞ ሓንቲ ቓል ጥራይ ደኣ በል ቆልዓይ ድማ ይሓዊ ኣነኻ ኣብ ትሕቲ መላኺ ዝግዛእ ብትሕተይ እውን ጭፍራ ዘሎኒ ሰብ እየ ነዚ ኪድብሎ ይኸይድ ንሓደ ካልእ ኸዓ ንዓይብሎ ይመጽእ ንባርያይ እውን እዚ ግበር ኢለ ይእዝዝ ስለዚ ናብ ቤተይ ክትኣቱ ኣነ ይበቅዕን እየ ሓንቲ ቓል ጥራይ ደኣ በል በሎ ጎይታናን ኣምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ድማ ነዚ ሰሚዑ ኣስተንከረ ነቶም ዝስዕብዎ ዘለዉ ድማ በሎም ከምዚ ዝበለት ዓባይ እምነትሲ ኣብ እስራኤል እኳ ከምዘይረኸብኩ ብሓቂ ብሓቂ ብለኩም ኣለኹ ስለዚ ዛጓለይ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እምነትኪ ምሉእ ይኹን እንተ ተመሰለለይ ምባል ኣብ ስራሕ እግዚኣብሔር ጥርጣረ ዘርኢ እዩ እሞ በቲ ዝተሓፀበቶ ማይ ጸሎት ከም ትሓዊ ምሉእ እምነት ደኣ ይሃልውኪ እምነትኪ እንተጉዲልኪ ግና ስራሕ እግዚኣብሔር ዘይክትርኢ ትኽእል ኢኺ ስለዚ ብዝገበርክዮ ተጣዒስኪ ኣብ ቅድሚ ኣምላኽ ድማ ጹምን ጸልይን እግዚአብሔር ይባርክ ዛጓለይ ንጓልክ ድማ ጉድለት እምነትኪ መሊኡ ኃጢአትከ ሐዲጉ ይፈውሰልኪ አሜን በልበይ ቀሺ ኣብ ጸሎትኩም ካዘክሩኒ አብያላ ጓልከ ሕጂ መስቀል ከሳልማ አምጤ ያለሁ እዚ ራይ ጽቡቅ አብዚ ክልተ ሸውዓተ ትተሓጸብ ከምኡውን ቅዱስ ቁርባን ትቁረብ እሺ በልበይ ቀሺ ሰላም መዓልቲ ዛጓለይ ምሕረት አምላከ ቅዱሳን አማላድነት ቅድስት ድንግል ማርያም አይፈለኺ እግዚአብሔር ሀረርታ ልበይ ድምፀይ ሰምዓዮ ምለስ ሰላመይ ንስምካ ጽውዕ ንኽትምሕረኒ ጓለይ በለኒ ኣይትፈለየኒ እግዚአብሔር ሀረርታ ልበይ ድምፀይ ሰምዓዮ ምለስ ሰላመይ ንስምካ ጽውዕ ንኽትምሕረኒ ጓለይ በለኒ ኣይትፈለየኒ ኣብ ሰማያት ትነብር ኣቦናይ ለከን ቃርር ፈውሰኒ ካብ ቁስለይ ንመከራ ያውርር ኣብ ቅድሜኻ ይነብር ንቅዱስ ስምካ ይጽውዕ ክትቅንጥጦ ዝቓንዛይ ልምን ኣምላኸይ እግዚአብሔር ሀረርታ ልበይ ድምፀይ ስምዓዮ ምለስ ሰላመይ ንስምካ ጽውዕ ንኽትምሕረኒ ጓለይ በለኒ ኣይትፈለየኒ ብዘይ ዝናብ ምሕረትካ ፍርያት ቀውዒ ሕፈስን ብዘይ ፀሓይ ረድኤትካ እምበባ ይፈርይን ዘይተርፍ መገሻ ፍጻሜ ናብራይ ካብ ኮነ
ፍቓድካ ይጽበኒ ልበይ ኣህሊአ እግዚኣብሔር ሃረርታ ልበይ ድምፀይ ስምዓዮ ምለስ ሰላመይ ንስምካ ጽውዕ ንኽትምሕረኒ ጓለይ በለኒ ኣይትፈለየኒ እግዚኣብሔር ሃረርታ ልበይ ድምፀይ ስምዓዮ ምለስ ሰላመይ ንስምካ ጽውዕ ንኽትምሕረኒ ጓለይ በለኒ ኣይትፈለየኒ እዊ ሓዌ ተመስገን ኣምላኸይ ተመስገን ኣደይ ኣቦይ እወይ ብሓንድያ ዘጓለ ኣቦይ ኣደይ ሓዌኮ ተመስገንካ እግዚኣብሔር ኣቦይ ውዕለትካ ብዙሕ እሞ ተመስገን ተመስገንካ እግዚኣብሔር ኣቦይ ተመስገን ኪዳና ምሕረት ኣደይ